ልቃል ألم ترى أن الله يعلم ما في السماوات وما في الأرض ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم على صوص سووش هاي مساطروا على قداي فصامي አገናኝ እንበላቸውና ባሁኑ ምሳሌ ሶስቱ ሲወያዩ ማንም የለም ካሉ አራተኛ አላህ አለ ولا خمسة إلا هو سادسهم አምስትም አይኖርም ስድስተኛው እሱ ቢሆን ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم ከዚህ በላይም ከዚህ በታችም አላህ ያልተገኘበት አላህ ያልታዘበው على كل شيء شهيد هنا جيتانو لذلك ማህበረሰብ ፈሳድ የሚስፋፋበት ሃይማኖተኝነት ሲላላ ነው ይሄን መቀበል ነው የማይፈልጉት ሰዎች ፈጣሪን መፍራት ሲደክም ብልሽት ይስፋፋል አንዳንዴም አልፎ ተርፎ ፈሳዱ ህጋዊ እንዲሆን ትክክል ነው የማለትም ጭምር ያው ምናየው ነው በዚህ ዓለማችን ላይ ዚና ኸምር ያልን ምንለው እኛ ነን እንጂ ምን ችግር አለው አይነት ነገር ነው እየተባለ ያለው እቺ ገንዘብ ጋር ስለምትገናኝ ነው አንዷን ነጥለው የሚያነሱት ፈሳድ መንظومه متكامله የሆነ በቃ ሂውጅ ሆነ የተወሳሰበ የወንጀል መረብ ነው ፈሳድ የሚባለው መነሻው አላህን አለመፍራት በቃ ይሄ ባጭው الله قال فرح انجدي اذا ان مما عندنا ادرك الناس من كلام النبوة الاولى اذا لم تستحي فاصنع ما شئت ده الله قال فرح قال افرك رجيتا يينو قال انت فلكون انجدي تيتون تاغنيوالن لذلك يجب علينا ان نربي ملكة التقوى في نفوسنا قبل كل شيء كمنم بلاي سلامنم ነገር ከማውራታችንም ከመስራታችንም በፊት እቺ አላህን መፍራት የምትባል ልባችን ውስጥ መስረጽ አለባት ያን ጊዜ ከብዙ ነገር እሷ ታቀበናለች ትመልሰናለች አለዛ ፈሳድ ተስፋፋ ተጮኸ እንደውም የበለጠ ረቂቅ እንዲሆን ውስብስብ እንዲሆን ሲስተማቲክ እንዲሆን ከማድረግ የዘለለ አይሆንም አላህን ፈርቶ ሰውየው ካልተመለሰ በርግጥ ሰዎች መሞከር አለባቸው አንኛው ሙከራ ፈሳድን ለመቀነስ ይበረታታል መልካም ነው ጥሩ ነው ግን ከዚህ ከቀልብ ቢጀመር የተሻለ ነው አላህን ከማመን ቢጀመር የተሻለ ነው اقول ما تسمعون واستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه انه هو الغفور الرحيم والبر الكريم ثم صلوا وسلموا على نبيكم كما امركم في محكم تنزيله في قوله الحكيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وأصحابه اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها وأنت وليها ومولاها اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم ارحم حوزة الدين وألف بين قلوب المؤمنين واجمع كلمتهم على الحق يا أرحم الراحمين اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون وأقم الصلاة